یار، ہک نویں ݙو نظماں سݨوینداں، ہݨ میݙا دل تھیا کرے۔ نظم ہے مٹھوئیں، اس توں بعد ݙورے والا پچھݨا سݨساں۔ نظم ہے مٹھوئیں، ہر گھر دی کہاݨی ہے، مذاق گھٹ ہے تے کجھ میسج ہی ہے تھوڑا جیہا۔ بھئی، اڄ سوچم رشتے ناتاں تے، اڄ سوچم رشتے ناتاں تے، پتریراں نال مساتاں تے، ماواں بھیݨاں بھرڄائیاں تے، ہک ٻئے دے دشمن بھائیاں تے، ونڄ ودھ جان توں پیاریاں دھیاں تے، پھپھڑ ماسوڑ بھرویاں تے، سانڈھو تے سالاں سالیاں تے، کجھ عورتاں ٻارہاں تالیاں تے، ودھ دور دے رشتے داراں تے، کیتا غور شریکاں ساراں تے۔ سوچاں دے دنے پٹ پٹ کے، روح عقل شعور دے کھٹ کھٹ کے، وچوں نکلا مویا چوہا ہے، جنہیں آہدن بالکل اوہا ہے۔ اے رشتے دار مٹھوئیں ہن، ݙنگ مار کے کڈھدے دھوئیں ہن۔ اے رشتے دار مٹھوئیں ہن، ݙنگ مار کے کڈھدے دھوئیں ہن۔ وݙا جتنا خیش قبیلہ ہے، وچوں ݙیکھ تاں تیلا تیلا ہے۔ ہن ورلا ورلا چنڳے وی، بھلا گھٹ کونن بے ڈھنڳے وی۔ جھیڑے خانہ آبادی تے، پو ویندی تݙی شادی تے۔ وت رسیاں پھپھیاں منویندے ہن، ودے ڳبھرو چپل گھسیندے ہن۔ کوئی ٻوٹی توں تھی ڈٹ ویندے، رس بھڑ کے گھر منہ تݙ ویندے۔ شادی تے خنے چلدے ہن، اتنی مقدار اچ ولدے ہن۔ سوجھی کھنڈ نالے کپڑاں تے، غیراں تے نالے اپݨاں تے، ہے سب دی نظر ولیوے تے، ہر مرنے تے پرنیوے تے۔ ہر ڳل چوں کیڑے نکلن پئے، ول ڈھل چوں کیڑے نکلن پئے۔ ہر وار میں پیسے ݙیندی رہی، کنڈ پچھوں دید کریندی رہی۔ نس رکھے چھوہر دی تلی تے، ݙو ٹکے چھوہر دی تلی تے۔ بالکل ہک گھریلو کہاݨی ہے۔ کتھے غیر ہن نونہاں سساں وچ، جنجے کھڑ کھڑ راہندی بساں وچ۔ نت کھلدے نویں کٹے دا، کتھے رولے وٹے سٹے دا۔ بھرڄائیاں نال نناݨاں دے، کتھے رولن وچ نیاݨاں دے۔